بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت مراگش برمش ءِ شہیدیں گوشداروکاناں پر مہریں دروت و گلیں دراہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ مڑداراں اے دیوانانی توکا کہ ٹیم بی کہ آئی ءِ دز کمکی و آہانی سربراہی ہم مارا گون انت و مارا حاصل انت۔ چوشکہ مئے انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت و مزنیں شنگکاری ءَ مئے ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت و اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جستے مروچی باز اہمیں جستے۔ اے جست چو اے رنگا انت، ہورماڑہ ءِ مانا چی انت؟ ہورماڑہ ءَ را پرچا ہورماڑہ گوشاں؟ اے بابت ءَ شما مارا پٹ و پول کنے و مارا بدیے۔ و دگہ یک مئے جستے کہ شادی کور ءَ را شادی کور پرچا گوشاں؟ اے دو جست انت کہ ما کتگاں۔ اے دوئیں جستاناں بہ پٹے بپولے و بیارے مارا بدیے کہ شادی، آیا اے شہدی کوریں، ادا شہد بوتا یا کہ اے شادی کوریں یا شادو بوتا؟ نوں پرچا اے رواج کپتا؟ وتی ہیالاں ہما کوہنیں مردماں جست بگرے کہ کوہنیں مردم اے بابت ءَ چے گوشنت۔ گڑا مارا سہی و سرپدی بدیے۔ ہورماڑہ ءِ مانا چی انت و شادی کور ءِ مانا چی انت؟ اے دوئینانی ماناہاں مارا بہ پٹے، بچارے، جست بگرے، پدا مارا بدیتے دانکہ ما ہم پوہ سرپد ببیں۔ شرپمنداں، مروچی ما مات و چکانی جان سلامتی ءِ ہاترا گپ جنیں کہ آہانی جان سلامتی المی و اژدری ایں۔ جان استیں تہ جہان استیں۔ اے ردا حکومتی گامگیج ہم زورگ بوتا، ہمے ہاترا مات و چکانی جان سلامتی ءِ ہاترا حکومتی گامگیج زورگ بوتگاں۔ و شرپمنداں، انچو کہ شما سرپد ات کہ ہر وہدا لاپ پری ئیں زالبول بنت کہ آہانی وردن و وراک ءِ کمی ءِ سببا بازیں لاپ پری ئیں زالبول مرک ءِ ارجان بنت، بزاں مرنت۔ و ہمے ڈولا بازیں کسانیں شیر مچیں چک ہم چہ وتی ہما زندا زبہر بنت۔ ہمے درگتا صوبائی حکومتا مات و چکانی زند ءِ رکینگ ءِ ہاترا بازیں جوانیں گامگیج زرتگ۔ پہ چک و ماتانی واستا لہتیں انچیں شیر و وردن و وراک صلاح مشورہ داتگ کہ اے وردن و وراک صوبائی حکومت ہمے زال و ہمے چکاناں پہ مپت دینتش۔ و اے ردا انچیں مات کہ آ چہ چکا دراہ بوتگ، بزاں کہ چلگ بوتا، ہما سول اسپتالا بروتیں ہمے وردن و وراکاں پہ وتی و پہ وتی چک ءِ باندات ءِ واستا و آہانی زند ءِ رکینگ ءِ ہاترا اشاناں مپت گپت کت کنت۔ گوشنت کہ زند یک انچیں گران بہائیں مڈی یے کہ پہ ایشی ءِ واستا مارا لہتیں بنکی ردا وتی کار گیشگیوار کنگی انت۔ چوشکہ وردن و وراک، وردن و وراک نہ وریں، گڑا ما جان سلامت نہ بیں۔ ہردیں کہ مئے زالبولاں لاپرواہی ہم کناں، مئے مردین ہم لاپرواہی کناں کہ او مئے زال و مئے مردینانی لاپرواہی ءِ سببا تئی آؤکیں عاقبت، تئی لاپ ءِ چک آئی ءِ سرا اثر انداز بیتیں۔ ما وتی وردن و وراک، ہما لاپروئیں جنین کہ وتی وردن و وراکاں کہ کم کناں، گڑا یقیناً آئی ءِ سان و اثر آئی ءِ کسانیں چکا روتیں۔ آئی ءِ چک یکے ایش انت کہ پیدا بوگ ءِ وہدا ہم آ گڑبنج ءِ آماچ بیتیں۔ و انچیں زالبول ہستاں کہ نیپگانی ءِ وہدا، نیپگانی در حقیقت یک نادراہی یے، میڈیکل ءِ ردا اے یک نادراہی یے، بلے مئے بلوچ آئی ءَ گوشاں کہ پلانی ءَ را نیپگان انت۔ اگر نیپگان انت ٹھیک انت، آئی ءِ علاج کنگ بہ بیتیں، آئی ءِ تما پورا کنگ بہ بنتیں۔ ہردیں کہ آئی ءِ تما کہ پورا کنگ بنتیں، بزاں آ وتی چکار اے چیزا دیگا انت، ہمے احساس ءَ دیگا انت۔ نوں ما گندیں کہ مئے یک ایش انت کہ مئے چک کہ پیداک باں و آ انچیں چک انچو پیداک بی، آ دو روچے نہ، سے روچے نہ، آ اسپتال ءَ ایڈمٹ ایں، داخل ایں۔ انچیں مات ہم ایڈمٹ ایں، داخل ایں۔ پرچا؟ ایشی بنکی سبب ہما وردن و وراکانی کمی ایں و دومی مئے ورزش ءِ ہم کمی ایں۔ ما مرچی ہمے بن گپ و ہمے سرحال ءِ سر گپ و تران کنیں و دیوان ءِ بنداتا جہد کنیں و شمارا یک سوتے نیمگا ببریں و سوتا چہ پد یک جارے ءِ ما اعلان کنیں کہ آ جار ہم اہمیں جارے بی۔ وش اتکے گلیں ہمبلاں، مراگش شنگ و تالان انت برمش چہ ریڈیو تربت ءَ چہ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا۔ شرمنداں یک جارے گوشدار۔ ریڈیو تربت ءَ فیمیل آرٹسٹ بزاں جنیں آدم ءِ زالبول ماں مراگش برمش ءِ واستا ضلور کہ آہانی وانگی لائکی بی اے پاس بہ بنت۔ آ وتی کاگداں 28 دسمبر ءَ ریڈیو تربت ءِ اسٹیشن ڈائریکٹر ءِ کرا جم کت کن انت۔ و یاد بدارے کہ آہانی آڈیشن ہم گرگ بیتیں و مراگش برمش ءِ بزاں وہد و پاس 3 بجہ بگر داں 4 بجہ کہ بیتیں، ہمے دیوان ءِ توکا آہانی ضلورت انت۔ وتی کاگداں جم کت کنے، بلے شمئے واسطہ تعلیمی وانگ و زانگی لائقی بی اے پاس بہ بیتیں۔ یک ٹیلیفونے اتکا، ایرا ورگیشیں شہرانی کہ چک کجا چی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام قدیر جان، تو وش جوڑ ئے، طبیعت وش ئے؟ بالکل ما وش جوڑ۔ بالکل ما وش جوڑ برابر ہیں، بلے مرچی مئے جست باز اہم ایں نا، یکے وہ شادی کور ایں، ای پرچہ شادی کور گوشگ بی؟ آیا ادا شادی کور مان بوتا یا کہ شہدی کور ایں کہ شہدیا چے بزاں بینگا چے بینگ کور گوشگ بوتا و بینگ جاگہ نو شادی اتکا؟ دومی ہور ماڑہ ایں۔ اے ہور ماڑہ ءِ مانا بزانت چی ایں؟ و سہمی مئے بلکنا بنگپ و سرحال ایں کہ ما اے سرحال ءِ سرا سک باز کم گپ جتا و اے یک المی ہژدری یک بنگپے کہ ایشی سرا باید ما گپ بجنیں۔ تو چے گوشے؟ منتوار سر، باز جوانیں زیبائیں مرچی تو سرحالی سرا گپ تران کنگا ئے، تو راست گوشے کہ اے وڑیں بنگپانی سرا شما کم گپ جتا۔ او خیر، تئی ما دوئیں سوالانی جواب ما نزاناں، اشکا مارکیٹ نہ گئے نا۔ مارکیٹ؟ چلو ٹھیک ہے، ما گئے مارکیٹ۔ جی، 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 جی۔ ما بچاریں کہ مات ءُ چک ءِ واسطہ جان سلامتی بوگ المی۔ جی۔ بلے ہما علاقہ ءِ توکا، ہما میتگ ءِ توکا کہ ہما ادارہ کہ ہستاں، اودا مثال مات چکی ءِ پہ ہاترا اودا مثال سجی چیز اویلیبل بہ باں، مثال دستیاب بہ باں، آ مردم تکانسر نہ بیت، پریشان نہ بیت۔ بلے جی۔ مئے کرا کہ ہستیں پہ چک ماتی ءِ ہاترا ہمے زالبول کہ ہستیں سک پریشان بی، یعنی کہ سک تکانسر بی، سک پریشان بی، ہاترا کہ ادا ہچ وڑیں آسراتی نیستاں، بلے مارا سک باز وشی بی چہ یورپی ملکانی نیمگا چہ یک فنڈے یعنی کہ پاس کنگ بیتا، یک مثالے کہ ہما وردن وراکی کہ ہما زہگ کہ سک نزوریں، ناسلامتیں، ہون نہ بندی، جان نہ بندی، آہانی واسطہ ورد و وراکی مثل بسکوٹ و ہرچی چاکلیٹ بیتگا۔ و دومی نیمگا کہ ہما زالبول کہ لاپر بیتگا، مثال آہانی واسطہ ہم ہمے چیز کہ بکس بند کنگ بیتگا۔ اے 6 ماہ پروجیکٹ بیتا، شریں وڑیا چلتا و مئے قوم مئے راجا شریں وڑیا فائدہ داتگے۔ و باید اے وڑیں چیز مدام بہ باں تاکہ مئے قوم راج توکا ہما سرپدی و زانتکاری بیتیں و اے وڑیں نادراہی و ناسلامتی چہ برکاں۔ جی، جی۔ لک منت وار، باز جوانیں رنگے تو گپ جت اور یقیناً جان استیں تہ جہان استیں، بلے مئے زالبول اے چیزا پوہ سرپد نہ باں، مئے مردیں آدم ہم پوہ سرپد نہ باں کہ مئے اے اگاں اے زال ءِ کہ لاپوریں، ما یہ خاصیں خیال ءَ بداریں۔ زالا را ہم کمپرومائز کنگی نے، منی دل نیتیں، من نہ وراں، آئی را ورگی ایں، الم آئی را ورگی ایں۔ الا کہ سر قدیر صاحب، الا کہ اے یک انچیں پروجیکٹ بیتا، ادا مئے بانکیں گوار کہ بیتگاں، دو بانکیں گوار بیتگاں، دو واجہیں برات کہ بیتگاں، اے ہما این جی اوز نیمگا چہ دارگ بیتگاں۔ اشاں یعنی کہ اعلان کتا باقاعدہ، من جندہ ریڈیو ہم اعلان کتا، گوشتا کہ بھئی، اے وڑے پروجیکٹ ہستیں، وتی کسانیں زہگاں بیارے، ہما مردم کہ لاپور ہما بیایاں۔ جی، جی۔ مثال اشاں ورد و وراکی سامان دیگ بی، آہانی جان سلامتی واسطہ، جان میں کمک و صحت واسطہ۔ جی، جی۔ بلے باز مردماں بقول تئیگا اتکا، باز مردماں کوتاہی کتا، اے بیچارگاں یعنی کہ گاڑی باڑا بھتہ کتا، لوگ پہ لوگا شتگاں، مثال دشت توکا ترتگاں، نگور توکا لوگ پہ لوگ شتگاں، ہمے چیز بار بار کتگاں۔ بلے بدقسمتی ءِ گپ اش کہ بلوچانی توکا یک چیزے کہ مشکل رسی، بلکہ ہمے کیک قیمت، ہمے بسکوٹ قیمت، ہمے چاکلیٹ قیمت، ادا سرا 1000 کلدار ءَ نرسی، ادا اشکا دیگ بیگے، پدا آ پدا تنقید کناں، ہمے گوشاں کہ اے بارے چونیں چالے سرکار چلائینگے نی، بسکوٹ جی، جی۔ اے ما بدگمانی پیدا کو۔ جی، جی، بالکل۔ بدگمانی سر، اے چیز بارے ما پچ فیس بک توکا ما دیستگا، مئے بلنے گورا یک مردمے ءَ دیست داتگا کہ اشان توکا شیشگ ما، اشان توکا پلانا چیز ما، مئے زالبولاں دیگا انت، مئے چکاں صحت ءَ خراب کنگا۔ جی، جی۔ ظاہر ہے زالبول ءَ ہمچو گپ باز ہے کہ کسانیں گپے آئی دیما بگوزی، آ زندگی ءَ یک چیزا نہ وارت و عمل نہ کن۔ باید اے وڑیں چیزاں سر تنقید کنگ مہ بی، اے وڑیں چیز دیما آرگ بہ باں، تاکہ دگہ یورپی ملکے، دگہ یک ڈنی ملکے مئے بلوچستان ءَ ہم دست پچ عوام سرا شریں وڑیں ایکشن بزیری، آہانی ہم جان سلامتی واسطہ چیزے نہ چیزے کت بکن۔ جی، باز جوانیں رنگے ءَ شما گپ جت، ما اے گوشاں کہ تئی گپ ستا کرزاں۔ ہمے وڑ کہ شما گوشگ ءَ انچو بہ بیتیں۔ لک منتوار رحیم جان آہگ ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ سلام۔ منتواراں سر، جی۔ سلامت بات ئے۔ جی، سلام۔ کلیں راج ءَ من نیمگا چہ پرمہریں سلام۔ جی، وش، وش، وش دل بات ئے رحیم ہمراز چہ ولنے گورا۔ باز جوانیں گپ جنگا ات اور یقین ما گندیں، ما چاریں، راست در بیتیں دروگ وتی کارا کنت و جہانے مانداری۔ ما بایدیں اے ڈول مکنیں، ما وتی زند ءِ گوما، وتی زندگی ءِ گوما ہچ رنگ و ہچ وڑا کمپرومائز مکنیں۔ ٹیلیفونے نہ بلکن دو ٹیلیفون اتکا، یکے چہ مئے لینڈ لائن نمبر ءَ چہ اتکا، آئی ءَ را پیسرا وار گیجی کہ آئی ءِ زر گیشتر رونتیں و دومی موبائل اتکا، تقریباً آئی ءِ کمکے کمتر روتیں۔ جی۔ ٹیلیفون شت، بلے اے ہستیں شراوارگی جنتی بہتے زوریں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من آرگل دشتی، پل دشتی۔ آرگل دشتی مئے بانکیں سنگینیں گوہار و مئے گوشدارو۔ چے گوشگ لوٹے مرچیگی من گپے سرا و مئے جستانی سرا؟ جی برات، انچو گپائے تے کہ وہدے یک زالبولے کہ آروس کا لاپ پر بی۔ جی برات، من اگاں دگہ جاگہ کہ گپ نہ جناں، وتی چاگرد ءَ، وتی ماحول ءَ، وتی علاقہ ءَ بچاراں، اگاں زالبول کہ وہدے لاپ پر بی، آئی واسطہ ورگ المی۔ بلے اگاں انچیں مردمے برات اگاں نہ رسیت، و دگہ یک گپے، بلے غریب جاگہ کہ وتی گنجائش ءَ کنن بئیگیاں۔ بلے یعنی دومی گپ ہمے کہ مئے دل نیہ، مئے دل نہ زیریت۔ جی، جی۔ اگر تئی دل نیت، اگر تئی دل نہ زیریت، بلے تئی واسطہ المی۔ اگر تو انی ایشاں نہ ورے، گڑا وہدے کہ تئی کپگ ٹیم بی، چلگی ٹیم کہ بی، گڑا ترا ہون بھی مان نہ بی، تو کمزور بے، تو کم طاقت بے، تو چکا بھی پیدا کت نہ کنے۔ جی، جی، راست۔ بائدہ ہمیشی کہ آ پروٹ بھی یا اگر شیر بھی پس زگریں شیر بھی، اے روح زمان کوا، آئی واسطہ طاقتدار چیزی بوارتی۔ نہ، نہ۔ دومی گپ انچو کہ من اشکتا آسمان کہ ما وا آسمان کہ نظارتا من تو گوشت کہ نایا گر نائے توکا مردم اون سک زیادہ کیتے۔ جی، جی، آئی توکا آیاتین، آیاتین بی، آیاتین سی مان۔ نہ ورگ، ورگی۔ انو ماشا کہ ما گوشاں کہ سرکار بھی حکومتی ردا بھی سول اسپتال تربت ءَ ہم یک شیر شن ڈیزائن کتا، بسکٹ شن ڈیزائن کتا، یہ طرح مفت رسنت ادا۔ جی، بس شمئے علاقہ تو بلکہ جو بھی مئے علاقہ توکا سرکار حسابا چی دیگ بیگا نہیں۔ نہ، نہ، شمئے ڈی ایچ کیو ڈسٹرکٹ اسپتال تربت ہے نا، شمارا ہمدا آئے گی، کم کہ جنجال کشگی۔ چونا ہم دشتے مردم کاہاں تربتا، نگورے مردم کاہاں تربتا، مندے مردم کاہاں تربتا۔ جی بس اے و شر ہے، بلے دومی ہمیش انت کہ آ وتی وتی خیال داری وت بھی بایدے بدارا۔ جی۔ سرکار کی علاوہ آیاں تی خیال داری وت بھی دارا۔ وت بھی داری، باز جوانے سرکار کے آیاں خیال داری کہ یکو و نداری، جی، بالکل۔ یکو رندا و نوی۔ جی، جی۔ بلے وت کوشش بکنا کہ وت وتی خیال بایدے الم بدارا۔ باز وشیں گپ جت، باز سمجھداریں گپ جت، و ہر کس کہ تئی وڑا بسوچیت یقیناً مئے چاگرد۔ یک کسانوکیں فرمائشے است۔ فرمائش بھی کسانوکیں نہ بنت، گڑا کسانوکیں مقصد کسانوکیں نے، گڑا ہونچکیں نے۔ او یک دو بندے بھی وانگ۔ دو بند آ بوانے۔ پمیشکا مروچاں من شار تئی ظاہری نہ کناں۔ پمیشکا مروچاں من شار تئی ظاہری نہ کناں، بگنداں شار بچکاں و شاعری نہ کناں، بگنداں شار بچکاں و شاعری نہ کناں۔ باز جوان۔ پر واجہ پلے کنے گوشن، پلے نہ کنے پرواہ نہیں بات۔ بگوشی، بلکہ نہ بوتا میں دسترسا، بلکہ شما گوشانی ندر کتا۔ فرمائش عنایت گل کارانی توارا کلو مکا زیبا، من تی لوگ نیایاں، من شرط غریبا، من وتی دلا ندایاں، ندر پہ بے وفا نا۔ بے وفا کے بو؟ کہ آئی را وفا نیست۔ جی برات، آ بے وفا تو ترا وت سمجھ وت زان، آئی گوشگ ضرورت نہیں۔ اچھا، چلو، ٹھیک ہے۔ جی، بے وفا مگوش منا، منی دل صفائیں۔ گواہیں، اللہ گواہیں۔ بلے اے ہم یک صوتے ہستیں کہ راحیل عزیز ءَ گوشتا، یک ٹیلیفونے جوڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من چہ ایزونک ءَ گپوں، انور بلوچ ایزونک ءَ گپوں۔ انور جان، وش اتک ئے۔ توار ریڈیو صاف و سلہ شمئے گوشاں۔ جی، سر، صاف و سلہ ہی ہے، پیدا کی میں نے۔ آہاں، ما جہد کنیں کہ آواز صاف و سلہ بہ بی و شمئے گوشان ندر بہ بی۔ انچو کہ ما یک و دو جست ایر کتا، ہورماڑہ ءِ مانا ءَ زانے چی ایں؟ پرچہ گوشگ بی ہورماڑہ؟ دوئیں، دوئیں تو کتگا۔ نہ، تو بگوشے، تو بگوشے، کلم کلا بگوشے، مسئلہ نہ۔ گڑا من نہ وانی میسجا۔ اگر لین و وارتن گڑا بجلی و چونا نہ بوتو۔ نہ، نہ۔ بجلی، بجلی رواں، لین رواں، برگ رواں۔ ہاں، ٹھیک ہے، ما سرپد بوتیں۔ بگوش، بنگپ ءِ سر چے گپ جنگ لوٹے کہ زالبول وتی سر، ایشو کہ اے انو کہ رپورٹ اتکگا، مطلب چیزی ما ایسا ساری ہمے مات چکی ءِ دوران ءَ، مطلب خاص کر مئے مکران ءَ، بلوچستان ءَ ہمے ڈیتھ ریشو سک زیادہ ایں۔ ٹھیک ہے۔ و ایشی ءِ بنکی وجہ ہمیش انت کہ ادا اویئرنس مردماں تو آگاہی نہیں نا، مطلب تو کہ لاپ پر بے یا جب تک 9 ماہ روے، اے نوہیں ماہ تو ترا کجام کجام مطلب قدم زورگی ایں، کجام کجام احتیاط کنگی ایں، کجام کجام دوائی گولیاں چہ مطلب رکھینگی ایں، چونیں جنجالاں چہ، گرانیں وزناں چہ، مطلب اے وڑیں اویئرنس سیشن یا کہ اویئرنس مطلب ہچ وڑیں چیز نیست، من خاص کر مئے دیہی علاقہ توکا۔ و ایشی وجہ چہ مطلب وھدے کہ 9 ماہ روئے، ادا مئے کرا ہم دائی سسٹم نا، جنین کہ ہمدا کپاں، تو جب تک ٹی وی نہ کنے، تو مطلب نہ زانے کہ لابے تو کہ گونڈو مطلب کجا پوزیشن ہے۔ جی، جی۔ وھدے تو ٹی وی کنے ڈاکٹر آ پوزیشن ءَ چاراں، ڈاکٹر مطلب شرتریں وڑیا مات چکا چیک کت کناں۔ جی، جی، الٹرا ساؤنڈ۔ بلک مطلب زان نہ کن کہ گونڈو کواں حساب آئی۔ باید اویئرنیس سیشن ایر کنگ بہ بی، اے محکمہ ہیلتھ نیمگا چا، اے ہر گاؤں ءَ، ہر مطلب ہمیں بنکی اسپتال انگو اے چیز بہ سر۔ جی، جی، اے اسپتالان تو شوش کہ اے چیزانی گیشی کنگ بہ بیتیں اور انشاءاللہ بیتیں، اے ردا تے جان سلامتی ءِ وزیر سید احسان شاہ ہم یک جار پرینتا کہ ہر علاقے توکا، ہر گاؤں توکا، ہر میتگے توکا کہ ہر کوچگا نندوکیں زالبولاں کہ آ بزاں عمل توکا ہاں یا آ امیدواراں، گڑا آ برو انت تو ما اسپتالا بیا انت۔ یعنی وردناں بزوراں، ایشانی ورگا چی یکی ایشیں کہ آئی چک ہم جان سلامت بی، دومی آئی جند جان سلامت بی، جان استیں تا جہان استیں۔ و آگے گوں ما ہمراہداری کنگے لک منتوار۔ مہربانی سر، اگر کسان گانا نصیر بود، کسان کے فرمائشی۔ بارے تئی بھی کسانو کنے؟ جی ہو، نصیر احمد ءِ ہمے گانا بوتیں وشیں کہ تو یاد منا کائے، من ہر کجا بباں لازم نہ کہ من تئی چمے تہا بباں۔ اے تو ہر روچی داتگا، ہر روچ تو دی ہمے یکیں گانا دگہ نیست زاناں۔ ارے ہر روچ دگرے نا، ہر روچ درد جاہ تا۔ تو یاد تو یاد منا کائے، من ہر کجا بباں۔ اے تو یکیں سوتاں۔ نیا سر، دگرے سر۔ راج دگرے۔ رزاق نادر اے دگرے۔ چلو پیسرا ما خارانی ءَ گراں، رندا بل تئی ءَ کائیں۔ آہگی گوں ما ہمراہداری کنگے لک منت، لک منت، لک منت، لک منت۔ یک دگہ ٹیلیفونی ہوار بوگ لوٹی، جوڑگ لوٹی، چارنے کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ ہلو۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ جوڑے رہتے برابر ہے سر، جوڑے۔ جی، وامدار مردم چونگی تو ہنچو ہلو کنگے؟ ہاں، وامدار وڑے سر۔ جی، جی۔ بگوش چے گوشگ لوٹے؟ مئے بنگپ و سرحال کہ ما کتگا، اے جو دو جستاں اے ہم ہوار۔ گپ ایش کہ بچار لاپو لازمی ہے نا، ہر انسان کے لاپو بھی ہر توڑے ورا پرگی ہے۔ لاپوری لازمی؟ سر، یہ گپ ایش کہ جنی آدم زیادہ لاپر باں، زیادہ میٹ ورا یا اشکر مشکر چیز ورا، یہ چوٹ لاپوری تے سر۔ ٹھیک۔ لیٹ ورا؟ من نہ سمجھے۔ کمر بدل من تئی گپا ہچ پوہ سرپد نہ بوگا۔ بلے خیر، تو تئی گپ وتی جاگہ جوان انت۔ بلے ہاو، زالبول لاپوری وہدا یا کہ امیدی کہ بیتے، آ کہ پریگننٹ گوشگ بی انگریزی ءَ، اے ردا کہ آ وتی خاصیں حیال ءَ بداری، ہمے کہ اسپتالاں کہ ما دارو درمانانی جست ءِ نام گپتگ، اے ترا مفت رساں۔ یک ایشیں کہ اے تئی صحت ءِ واسطہ مضر صحت نہ، اے تئی واسطہ المی و اژدری ایں اور تئی وراک، تئی واسطہ خوراک المی ایں۔ جی، جی، شر کناں۔ تو گوشت کنے اورماڑہ ءِ معنی چی؟ جی، کمر بدل، اورماڑہ ءِ معنی زانے چی؟ انگلش گپے، گڑا انگلش ءِ معنی و بی نہیں، سر، بگو نزانی نے۔ نزان۔ ہاں، ہاں، ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لک منت وار ہاکی گما ہمراہداری کنگے، وتی حیالداری بکن، وتی چاگردے مردمانی ہم حیالداری بکن۔ جی، السلام علیکم۔ کئے چک کجا جڑتا؟ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، سر، نازش گپایاں۔ جی، بگوش۔ جوڑے وش۔ شکر ہے، شکر ہے۔ اچھا سر، کم سرحالا بگوش گو۔ سرحالا بگوشیں گو تو کجا بوتگے؟ ما ہمے بوتگ، سرحال ما سمجھ دگہ وڑ گپا کناں۔ جی، مات و چکانی جان سلامتی ہاترا کہ حکومت ءَ گامگیج زرتا، ما گوشاں کہ انچو کہ شما سرپد ات کہ ہر وہدا کہ لاپ پوری ئیں زالبول بنت کہ آہانی وردن و وراک ءِ کمی ءِ سببا بازیں لاپ پوری ئیں زالبول مرگ ءِ ارجان بنت و ہمے ڈولا بازیں کسانیں ہما شیرمچیں زہگ کہ بنتیں، آ ہم چہ لاپرواہی ءِ سببا وتی وردن و وراک نہ کنگ ءِ سببا آ ہم مرگ ءِ ارجان باں۔ حکومت ءَ یک گامگیجے زرتا کہ ایشانی واسطہ یک شیرے ڈیزائن کتا و بسکٹ ڈیزائن کتا کہ آ ماں سول اسپتال ءَ مپت رسنتیں۔ اے ردا وزیراں یا گزیراں صحت ءِ جان سلامتی ءِ سید احسان شاہ ءَ پیغام داتا کہ ہر لاپوری زالبولے بہ بیتیں، آ چہ کوچگاں نندوکیں، آ چہ شہراں نندوکیں، آ نزیکی بکاں ماں سول اسپتال ءَ بزاں ڈی ایچ کیو ءَ، گڑا آودا آئی ءَ را اے وردن رسنتیں، پہ آئی ءِ وتی و وتی چک ءِ عاقبت ءِ زند ءِ رکینگ ءِ ہاترا۔ جی ہو سر، سرکار ءَ یک باز وشیں گامگیج چست کتگ کہ اودا کہ ہستیں ہما لاپوری زالبولانی واسطہ کہ ہستیں وردن و وراک ہم جوڑ کتگ۔ چونکہ ما بچاراں کہ وھدے کہ زالبول کہ یک چک کہ بزاں امیدوار بیت، گڑا آئی ءَ کہ استیں گیشتر ہما وردن ءُ وراکانی کہ استیں ضرورت بیت۔ پرچہ کہ آئی ءَ کہ استیں دو ساہیناں آودا کہ استیں وردن ءُ وراک گیشتر الم، پرچہ کہ چکے کہ استیں ہما صحت ءِ واسطہ ہم مات ءَ را کہ لوٹی کہ آ وتی دپا کہ استیں ہچ رنگا مداریت۔ ما گیشتر انوں گندگاں کہ زالبول کہ استاں آ ہاسپٹل ءَ نہ رواں، آ کہ استیں ٹیسٹ نہ کناں۔ ہما ٹائم ءَ کہ وھدے کہ 9 ماہ بی، 8 ماہ بی، گڑا ہما ٹائم ءَ رواں آ ٹیسٹ کننت۔ کدی کدی چک کہ استیں ہمے کہ برے برے ہمے نادراہی کہ گور جننت، گڑا ہما کہ استیں مات ءِ لاپرواہی وجہ چی کہ استیں کہ ہما کسانیں چکاں کہ استیں لاپ ءِ تہا کہ استیں بازیں نادراہی ہم کہ استیں گیپت۔ چونکہ ما کوچگی ہند ءُ دمگ ءَ بچاراں کہ ہاودا کہ استیں بازیں زالبولی ہمے کہ وردن ءُ وراک نہ وا یا کہ وتی ہما صحت ءِ خیالداری نہ کن، ہما چک ءِ خیالداری نہ کن، بازیں چکے ہم ہمے لاپرواہی چی کہ استیں مرگ ءِ ہرجانی، بازیں زالبولی کہ استیں نی مرگ ءِ ہرجان بیت۔ نی کہ سرکار ءَ کہ استیں یک وشیں گامگیج چست کتگ کہ ہما کہ لاپوری زالبولانی کہ واسطہ کہ استیں وردن ءُ وراک جوڑ کتگ، آ باید ہمے وردن ءُ وراک ہم وراں پہ صحت، چکے صحت ءِ خاطرا۔ پرچہ کہ چک، مات کہ سلامت بی، تندرست بی، گڑا چک کہ استیں الما جان سلامت بیت، گڑا چک کہ استیں الما شریں رنگے ہم کہ استیں پیداک ہم بوت کنت۔ جی، جی۔ ما نوں گیشتر گندگاں کہ استیں مئے زالبول کہ استیں گیشتر کہ استیں چک پیداک نہ بوگ ءِ سبب ءَ چی کہ استیں آپریشن بوگاں، گیشتر مئے زالبول کہ استیں ہمے آپریشن ءَ چی چک کہ استیں پیداک بوگاں۔ باید ہمیش کہ ہما کہ وتی ہما وردن ءُ وراکانی خیال بکناں، وتی ہما بلڈ پریشر کہ استیں باز رندا کہ استیں چیک ءُ تان بکناں، پرچہ کہ ہمے بلڈ پریشر وجہ ءَ چی کہ استیں چک کہ استیں پیداک نہ بی ءُ چک کہ استیں ہما کہ مرگ کدی کدی ہرجان ہم بوت کن، کدی کدی مات ہم ہمے بلڈ پریشر وجہ ءَ چی کہ استیں مرگ ہرجان بوت کن۔ گڈسر ءَ منی پیغام ہمیش ماتاں گوں کہ وتی چکانی ہیالداری بکنے، وتی جندے ہم صحت ءِ ہیالداری بکنے۔ تئی درستیں گپ پیغام اتاں، بلے بلیک پریشر اے چی یے؟ Black pressure. ہاں؟ ایشی بلڈ پریشر۔ جی۔ لک منت تو، جی، جی، بالکل۔ ما تئی لنٹانی سرا مارا بچکندے پکار ات کہ شما کہ کندے شما یقیناً صحت ءِ توکا یک اثرے بی، شریں اثرے بی۔ اور اللہ شمارا سلامت بکن، اللہ کلیں جہان سلامت بکن دائما۔ اور مارا ہم باز وشی بی کہ شما کائے۔ سلامت بکن جی، جی۔ دائم۔ شما کہ استیں، جی، جو گوشداروکانی ہما تاب ءُ میل ءَ کہ استیں، آ سرپد بی۔ جی، جی۔ ما یک ءُ دو جست کتگ، شادی کوریں یا شادی کوریں اورماڑا را پرچا گوشاں اورماڑا؟ من سر ایشانی پٹ ءُ پول نہ کتگ۔ اگاں جنت ءَ اگاں اتکاں گڑا ترا میسج کناں۔ نہ، یک سالے ما دیوانے کتگ، شادی کور، تئی میتگ ءُ تئی میتگ ءِ مانا۔ بازیں نام در اتکاں کہ شادی کور ءَ شادو اتکا۔ اورماڑہ ءَ من نزانیں کہ کسے ءَ گوشت یا نہ گوشت، یکے ءَ گوشت منی میتگ ءِ نام یک مچیں۔ پدا اورماڑہ ءِ توکا ہے پہ علت ایش ایں کہ آودا ہرچ درچکے گنداں گوشی ہے مچے۔ او پدا سنگارا گوشاں کوہ۔ ما جتا گوشی منا کوہ مجاں۔ نو کوہ بچا انچیں گونڈکیں سنگ ءُ کار کوہ ہم گوشاں۔ بلے اے آودا وتی یک آب ءُ تابے۔ نو دومی نیمگا بچا تو گوادر پرچا گوشگا ئے؟ منا اعتراض بو۔ اے لفظ گوادر ہے۔ گوادر ہے نا؟ بچا تو گوادر مگوش نا۔ اگاں یکے ایشی بلیدہ تو بلیدہ مگو، یکے ایشی بلنگور تو بلنگور مگوش۔ تو وتی جندے ہما معناہاں بگیشین ءُ بگوشے۔ گوادر ہے، ہورماڑہ ہے۔ کدی کدی انسان کہ انچیں چاگردے کہ نندوک بی، ظاہر ہے ہودے کہ استے ہما گپ ءُ تران، ہما کہ لہجہ کہ ہما ہم وڑ روت گو۔ تو کلہ مکن زیبا تئی چی وڑا ہاں؟ تئی سور ءَ نیا ہاں۔ تو کلوہ مکن زیبا تئی سور ءَ نیا ہاں۔ خارانی ءِ توارا، بلے خالد وتی سرا سرینگا گوشی نیست ایں، نیست ایں۔ من بگوشی گڑا سوت سر؟ تو بگوش مرچی یکے بلوٹا۔ اچھا سر، کہ نور محمد نور ءِ توارا یا کہ ہم عبداللہ ثنائی کہ عبداللہ ثنائی کم گانا کہ تاہیر انچیں گپ کہ منی دل ترا برو۔ ندارے چی حسابی، مرچاں منا چارے و نچارے چی حسابی۔ ہاں، مرچاں منا چارے و نچارے چی حسابی۔ جی، جی، ما زاناں نے، باز وشی پر بندے۔ مصرع چیا، بولے چیا؟ دژمن نہ کنے دوست ندارے چی حسابی۔ دژمن نہ کنے دوست ندارے چی چی حسابی، چی حسابی۔ یقیناً ما جہد کنیں کہ ایشی گوشانی ندر بکنے اور کائیں دیگی یک ٹیلیفونی تنا وہدہ تک آوار گی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، ما باریں گوں جتکانی بازار چہ حافظ ساجد جتوی گوں تو مزاری کنگا۔ حافظ ساجد جتوی، باریں تو 8123 ءَ وتی کلوہ راہی کت اناں؟ راہی نہ کتا تنیگا نوکی۔ اناں، راہی کتا، راہی کتا، من وتی راہی کتا۔ تو وتی راہی کتا۔ گڑا ترا چے گوشتی؟ جی ہاں، بالکل۔ ترا چے گوشتی؟ منا گوشتی ترا رندا حال احوال کناں، حال دیاں ترا رندا۔ دیمترا۔ ترا انچو گوشتی، ہاں؟ کیا گوشت؟ جی ہاں۔ کیا گوشت ترا؟ ہمیں میسج والا ہے، وہ مان لگا میسج والے نام نہیں کہیں، بلے میں ہمیشی ءَ گوں۔ تو اڑے نام ہر جست بکتے نیک بس سرے۔ بلے خیر، محکمہ موسمیات کارگل ءِ حالانی ردا بلکنا آؤکیں 72 کلاکانی نیاما تربت، گوادر، پسنی، اورماڑہ، دشت، زامران و پنجگور ءِ ہند و دمگ ءَ شریں ہورے گمان ایں۔ جی، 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 ما ہم دعا کنیں کہ اللہ تعالی وتی نیکیں رحمتاں سرزمین ءَ نازل بکن۔ جی، جی۔ او کشت و کشاری ہم بی، و درچک و داری ہم آپ وا۔ پیش زمانگ ءَ ہردیں کہ ہور نہ بوتگ، اوگاہیں کسانیں زہگانی دپا یک گپے بوتگ کہ شیشلاں شالو شلو واجہ ہدا ہورے بدے، پٹکے آپ بدے، چنڈکے نگن بدے۔ اے لیکہ ءِ بنیاد ءَ گوشگ بوتگ۔ اے گونڈوانی لیکہ ہمے بوتگ کہ ما ہپت لوگ ءَ رویں، چیزے نہ چیزے مارا رسی، گڑا ہور بی۔ بلے نونیں زمانگ ءَ مہلوک کسے ہورا چہ ہم زبہریں اور یکے ہورا نہ لوٹیت کہ ہور کہ کاہاں، بلے آ توپان بنت کاہاں، یقیناً، یقیناً چرائے چہ بازیں مردم گڑونجانی آماچ بی۔ چی گوشے تو؟ جی سر، انیگیں زمانگ ءَ ما بچاریں، ہر کسی ایمان تکانسر ایں۔ ٹھیک ہے۔ او آ دور کہ باری کہ بیتگاں، اور آوراں پہ مدت ہم گورتا، او آ ٹیمبا ایمان ہم بیتا، او انی ہر کسی ایمان تکانسر ایں، تو منا بجن، من ترا جناں، او اللہ تعالی ءِ طاعت ءَ ما نہ کنیں۔ جی۔ اے وڑانی کجا اللہ تعالی گوشی تو منی کرا بلوٹ کہ من ترا دیاں۔ تو بلوٹ اللہ تعالی گوشی تو، جی، جی، وشیاں تو منا یاد بکن، سکیاں من تئی ہمراہ باں۔ جی، جی، جستانی تو کہ منا وشیاں یاد نہ کنے۔ جی، جی، جی۔ حافظ جان، تو مارا بگوش گوں کہ تو جستانی پسہ زانے، ہورماڑا پرچہ گوشاں ہورماڑا، شادی کور ءَ پرچہ گوشاں شادی کور؟ شادی کور انچو گوشاں کہ شی شادی اتکا چنو واسطہ شادی کور گوشاں کہ تو ہورماڑا گا من چو سرپد نہ آں۔ یک رندے ما وتی پروگرام گوشدارگا اتاں۔ شادی کور لال دیدار ءَ ہمے گپ جت کہ شادوی اتکا انچو گپا اتاں۔ شادو اتکا۔ ہاں، ہاں، او دیری بوتگا، آئی ءَ گو شادی اتکا۔ بلے اے گوشی شہدی کور ایں، ادا شہد باز بوتا، بینگ باز بوتا۔ کورا۔ ہاں، بلکہ بیتگا ہم بینگ ہم باز بیتا، اے دو نیمگا چون اے زانے چون بوتا، گوشی ہمینچو بینگے آرتا کہ بینگے ہار بوتا، کم کمتر نہ بی۔ ہاں، بلکہ بیتگا۔ گوشی کم کمتر نہ بی، تو نیک بسری ہے۔ برحال لک منت وار آگے گوں ہمراہداری کنگے، کہ وہد پاس ہم روان ایں، بنگپ سرا دو گپ جنگ لوٹے بجا۔ جی سر، بنگپ سرا ما ہمے گپ گوشگ لوٹاں کہ اے سرکار ءَ یک شریں گامگیجے چست کتا، چو کہ بلوچی ءَ گپ ءَ جناں، گوشی جان ہست و جہان ہست۔ جی، بالکل، بالکل۔ باید ہمیش انت کہ آ زالبول ءَ کہ امیدداری بیتیں، آ فوراً ڈاکٹر کرا برو۔ جی، بالکل۔ آ وترا چیک اپ بکنائینی۔ جی، جی۔ وتی ٹیسٹاں بکنائینی۔ اور آ گیشا چہ گیش وردن و وراکاں بوارتیں۔ جی۔ پرچہ کہ آئی جند ہم صحت مند بی۔ او آئی لاپ ءِ چک ہم صحت مند بی۔ باز جوان، باز جوان۔ لک منت وار آگے گوں ہمراہداری کنگے۔ وتی حیال داری۔ گوشداروکاں منی نیمگا پرمہریں سلام سر بی بی۔ جی، وعلیکم السلام۔ تئی سلام شتو گوانکی موجانی سرا آہانی گوشاں کپتاں، آہانی ہم وعلیکم السلام۔ دژمن نہ کنے دوست نہ دارے چی حسابے، مبارک قاضی گشی۔ درداں وتی دوست نہ مارے چی حسابے۔ عبداللہ ثنا گوشے باز وشیں و زیبداریں پربندے اور ما ایشی پلے پشت بزاں ما وتی بی جی ایم حساب شمئے گوشانی ندر کنیں، تنا وھد تک اے سوت ہم سرجم بہ بیتیں و شما ہم گوشدارگا بہ بے گوں دوئیناں یک ٹائم یا دو سوب بکنے، بلے یک دگہ سوبے ما کنیں کہ ٹیلیفونی آوارگیجے چارندے کہ چہ کجا چی گوما جوڑگ لوٹی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، من مجیب چہ بالنگور چمڈی بازار ءَ گوں تو ہمراہ داری کنگا آں۔ جی مجیب، یک گونڈیں و معصومانہ سوالے کہ تو مزن بے چے کنے؟ مزن بسر مردم باز واہگ خواہش داری۔ نی برہا ما گوشاں شام کناں، صبح ریچاں، چوز کنان کناں تاکہ پیر بباں۔ چلو ٹھیک ہے، اللہ ترا مزن بکنا او چدو مستر بباتے۔ اے درستیں کار کنگی، اے المی اگہ ایشان نہ کنے گڑا یقیناً پشت کپے گڑا دیما مردم جنزت کت نہ کنتے۔ او مرے دورا ما گندگا کہ معدہ توکا خرابی، سردرد تہا گیشی، یا کولیسٹرول، یا شوگر، یا بلڈ پریشر، یا دومی سہمی ہما نادراہی کہ ردوم زورگاں، ایشانی بنکی سبب ہمیش انت کہ ما معدہ ءِ نادراہی گیشاں چہ گیش ما وتی معدہ ءِ سرا ظلم کنگا ایں، ما مرچ ورگا ایں۔ و مرچ ءِ ہمراہی ءَ ما تیلانی تہا گیشی کنگا ایں، ما مسالہانی تہا گیشی کنگا ایں، ما سادہیں ورگ یلہ داتگاں۔ پیش زمانگ ءَ بوتگاں، اگاں ماہیگے بوتا سوریں، گڑا آئی ءَ را آپش کتا، آئی توکا ساپیں روگن مان کتا، ہڑ کتا وارتا، اور ناہے زرتا یا چانگال کتا وارتا، یا کہ مدر کتا وارتا۔ ہمے رنگ و ہمے دابا شیر و شیلانچ بوتا۔ بلے اے چیز ما کٹ کتگاں کہ بھئی ما وائٹ کڑائی مرچی ہڑ کتا، ما چے گوشاں پلانا ء ہڑ کتا یا دمکانہ ء ہڑ کتا، نوں ایشانی سبب ء کہ استیں میدہ ہراب بی، میدہ زور وا۔ بلے بلائی و بزرشی ء کہ زالبول سیمی نادراہ باں، آ ماں لاپوری ء وہدا آ ہوں وتی علاج ء نہ کناں و کسانیں چکارا ہم اثر گون کپیت۔ جی سر، اگاں ما بچاریں پیش زمانگ ء ڈاکٹر ہم نہ بیتا، اگاں ڈاکٹر بیتا دیر بیتگاں، آ علاقہ آں بزاں اولاک نہ بیتا، اولاک بیتگاں ہشتر ہمے لاپریں زالبول کہ بیتگاں، آہاں بزاں وت چک مات بیتگاں، آہاں ڈاکٹر ہم ضرورت نہ بیتا۔ انچیں گوشی مئے کرا مثال دائی نہ بیتا، بلے اللہ جند ہمودا بزاں ہر وہدا گون ایں، اللہ وت کار شر کتگاں۔ جی۔ نی گپ اش کہ آ وہدے زالبول بیتگاں، آہانی وردن وراکانی تہا فرق بیتا۔ زالبول ہر وہدے کہ اے دوران آت، آ وتی خیال ء وت بداری، آ وزن چست مکن، او او، جی، جی۔ کاردار من جی سر، آواز آئے؟ ہاں، بس نوں پیداگیں۔ جی سر، من گوشاں کہ ہنیگیں دورا ہمے زالبول بلکیں آ وہدا کہ پریگننٹ نہ ایں، بزاں کہ لاپور نہ ایں، آ تربتا 10 رند دا، بلے لاپوری وہدا تربتا نہ رو داں کہ ہما مسئلہ ٹائم بہ بی۔ او ڈاکٹر ء برو تے پیش بداری، ہنیگیں دور ء توکا اے وردن وراک پیداگیں چیز پیداگیں، ڈاکٹر ء جست بکن کہ منا کجام چیز ورگی ایں، کجام ورگی نہ ایں۔ چوش کہ ہنی ء چیزے دراتکگ گوشنتی اسٹنگ، STAING، ایشی سرا لکھتا کہ 12 سال سے کم اور حاملہ خواتین کے لیے نہیں ہے۔ بلے انگا ورنت۔ انگتا وراں۔ اے وڑیں بازیں چیزاں وراں کہ اے صحت ء واسطہ مضراں، اے صحت ترا خراب کناں، اے ترا جنجال کناں۔ بوت کن کہ ہمے وشی ترا وش بوگ ء، بلے ہمے وشی پدا نہ وشی ء گوں خرابیں رنگے ء درشان کن۔ لک منت وار۔ اے کمپنی ء کہ چیز سرا لکھتا۔ با کمپنی لکھی، سگریٹ والا ہم لکھاں کہ سگریٹ نوشی صحت کے لیے مضر ہے، ایشی چہ باوجود ہم کشگ بیتیں۔ تئی ٹیلیفون سست جدا بوت، چما چہ شت، بلے انچو کہ مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ ہم ہستاں، جہد کنیں کہ کلوہ ہم اسپیڈ ء گوں ہر بگیجیں، پرچہ کہ وہد پاس وتی گڈی سیمسرا سر بوتگ۔ پدا چہ جست ء ما پسہ ہم دیاں کہ جست چہ ہور ماڑا۔ ہور گوشگ بی چہ دریا گوں ہور ایں۔ بزاں ہور بی، ہما جاگہ ہور بی کہ اے یک ماڑا بزاں کوہ ء را گوشاں۔ کوہ ء چہ آدیم دریا ایں، بلے اے سر ء سہارا ہور گوشگ بیتیں کہ اے کدی کیت انت ء کدی نیت انت۔ نوں اے ردا یک ٹیلیفونے ہم پیداک انت، نوں ما ٹیلیفون ء ہوار بگیجیں، پدا میسج کلوہ پشت کپاں۔ شونک بسرا اے ٹیمبا میسج مکنے، 10 کم بی مارا میسج مکنے، بلے تئی مرچی ما ہوار گیجیں، آئندہ جہد بکنے کہ انچو منٹ پشت کپی ٹیلیفون مکنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، سر آصف مراد چہ حیدرآباد۔ جی، جی، آصف جان، جلدی جلدی گپ بجن، چی گوشگ لوٹے؟ جی، لاپوری جنینانی سر گپ آئینا۔ جی۔ باید کہ لاپوری جنین وتی خیالداری ءَ بکناں، وتی مگہ لاپ پر بی و وزن داریں چیز چست مکناں و ڈاکٹرانی کرا برو، وتی پیش بداراں گوں۔ جی، جی۔ باید کہ انچیں چیز براں کہ آئی چک ءِ واسطہ فائدہ بی۔ نپ و فائدگ بی بی۔ بالکل صحیح گوشے، بالکل صحیح گوشے۔ اوڑی چیز، یا اوڑی چیز مور کہ یعنی زالبول نقصان بدن یا کہ چکاں نقصان بدن۔ ہر ہما چیزا چہ وتارا اجتناب بکن، ہر ہما چیزا چہ وتارا بہ بچارین، وتارا بہ رکین کہ آ تئی صحت و تئی چیش نادراہی سبب جوڑ بوگ لوٹی۔ نو آئی چہ وتارا بہ رکین و وتی چکارا ہم بہ رکین۔ لک منتوار، جستانی پساں زانے نا۔ جست پسو ہمیشی سر تو دا۔ ہور ماڑا۔ یکے انگا بچتا، بلے یکے من دات۔ او ما وی حال تو شرط من حال دا نہیں بسر۔ او دومی ما گوشتگ شادی کور۔ اے شادی کور گوشن کہ اے کورارا شادو گون بوتا، ہارے کتا، آورتگی و پمیشکا اے شادی کور گوشگ بیتیں۔ بلے بازیں لیکہی بنیاداں من نزاناں کہ ریسرچ بوتا یا نہ بوتا۔ اگاں بوتا، او گیشیں ریسرچ ہم لوٹی، او شادی کوریں مردمانا ما یک کلوہ دیگ لوٹیں کہ وتی پیریناں جست بکنے، انگت بپٹے بیارتے، شمارا موہ موقع انت۔ جی، مانوکاں شمئے کلوہانی نیمگا مارا یات کنگا انت۔ شوکت حسن بلیدہی چہ کیچا چہ سلام دیگا۔ وعلیکم السلام۔ دیوان دوستدارگ و گوشدارگ شمئے گوں دل ءِ جہلانکیں منواریں۔ اب مئے گوں ہمراہداری کنگا انت، گوشی آپ کی معلومات موصول ہو چکی ہیں، تصدیق کے بعد اگلے مرحلے کے متعلق آپ کو بذریعہ SMS معلومات دی جائے گی۔ آئے رشید جان، مبارک بی ترا۔ تئی گڑا بوتا نا، معلومات زرتگاں، کلیکٹ بوتگاں اور تئی بوتا۔ اور سہب پر مہر سلام، چماں چہ دور و صاف گندگ و سکیانی ساعتاں دیما اوشتگ و کندگ ہر کسی کار نہ انت۔ واہ۔ زبردست، زبردست۔ باز وشیں پیغامے ات، شاہ فیصل چہ گورکوپ ءَ چہ۔ ہمے رنگ ءَ مئے گوں ہمراہداری کنیں۔ ہاؤ، جی، ہاؤ۔ لک منت وار تاں لکھتے ہاؤ۔ اچھا، پری گل دشتی گوں ہمراہداری کن چہ پلیں دشتا۔ سلام دیگہ وشیں کہ لالا قدیر سلامت باتے، دیوان وش نہ ایں۔ دیوان وش نہ ایں۔ دیوان وش نہ ایں، ہا، ہا، ہا۔ بالکل ترا دوست نہ بیت، تئی وتی مہر آں کہ ترا دیوان ہم دوست نہ بیت، تو پدا ہم کندگ ئے۔ جی، مہر جان مہر و ملک جان چہ سری کلگ گورکوپ ءَ چہ گوں ہمراہداری کناں و گوشیں کہ برات شما جوڑ وش ئے، بالکل شمئے برات وش ایں، جوڑ ایں، برابر ایں۔ اور بڈی و بگل سلام وتی کلیں گوشداروکاں شما راہی کتا۔ بلے پری گل تو اے گپ جتگ ات، اے گپ منی سمجھا ہچ رنگ ءَ نیات، دیوان ترا وش نہ بی۔ بلے تو گوشت نا، اے بلکن دیری چے بوتا؟ اے ترس ڈیھ بوتا، دیوان وش نہ بوتا، مرچی وشی بوگا۔ شی السلام علیکم منی برات سلامت باتے، دیوان لاجواب انت، مرچی شی لاجواب انت، سلام بدے منی پلیں دزگوارا۔ چوناہا تچکیں مردم، مردم را سک دوست بی اور مردم مدام تچک بی بیت۔ اگاں انگتے آ دروگ بندی دیوان وش نہ بی، گڑا بوشی وش نہ۔ دیوان کہ یار دوست بی بوشی منا دوست بوتا۔ اے جوانیں گپے، یک جوانیں عملے اور اے عملے کنوکیں مردم سک کم انت۔ اور ہر کس گوشی کہ منی تہنا نام بدے تہنا منی پروموٹرز پروموٹ بی بی۔ من تہنا بیائیں اور منی نام گرگ بی بیتیں۔ آ اے چیزا نہ چاری کہ ریڈیو وشیں، وش نہ، پروگرام وشیں یا وش نہ۔ جی ہو۔ ثنا گل چہ تربتا چی مئے گوما ہمراہداری کنگا ایں، گوشیں کہ جارچین قدیر صاحب تو مدام وشیانی منگیرا باتے، ہچ وڑیں رنج و گم مگنداتے۔ سرتی مراگش لاجواب انت و جان سلامتی باروا انت۔ وردن و وراک صحت ہاترا، صحت واسطہ المی و ہژدری انت و ضروری انت۔ زالبول کہ وہدے کہ امیت توکا بیتیں، گڑا آ چون بکنتیں؟ زالبول ہردیں کہ امیت توکا بیتیں، گڑا وردن و وراک بوارتیں۔ و سر سلام سر بکاں کلیں گوشداروکاں، برات آصف مرادا، و برات گوہرام ہمرازا، و برات فراز مومنا، و برات انور بلوچا، و کلیں براتانا کہ آ سلام دیگا انت، و کلیں ریڈیو گوشداروکانا و کارندہانا تئی سلام شتو۔ گوانکی موجانی سرا سر بوتاں، امید انت کہ تو دلا نیارے۔ اورماڑا، اورماڑا۔ جی ہو، چہ بلوچستان ءِ بندناں یکے کہ کراچی و گوادر ءِ نیم راہ انت و لس بیلہ ءِ سرداری ءِ بندات انت۔ اول ماڑا یا اورماڑا شادی کور۔ جی ہو، شادی کور چہ پسنی ءِ نزیک گورا یک کورے۔ شادی کور انت۔ یکے پچے دو در کیتیں، یک، اے وہ نہیں، اے انور بلوچ، اے نہیں، اے نہیں، اے پٹ پول ردیں، اے سید ظہور شاہ ہاشمی ءِ ہما چیگ انت، اے کمکے ردیں، اور ایشی اصل معنی اے نہیں بندرا۔ جی ہو، نازش شادی کورا، وہدے کہ شادی باز بوتگ و مزنیں مردمانی جاگہ بوتگ و گچکی و نواب اتکگاں تو آہاں سور کتا و اے کور ہم سک مزن بوتا۔ نازش نہ اے وڑ نہ اے گپ ہم ترگا ایں، بلے اے گپ ہم نہ ایں کہ بچے شادہی تو اگر شادی ءَ چو شادہی کور گوشے سمجھا کیتیں، بلے شادہی خاص نہ ایں۔ گوں سور و آروساں شادہ تو ہر وہدہ بوت کت کنے، یکے چک و مات بی ہم شادہ بی، یکے نوکری لگی ہم شادہ بیتیں۔ گڑا اے شادی خاص ایں۔ اے شادہی کور تو کہ سور بوتا، گڑا اے پدا دگہ نیمگا روتیں کہ شادہی چی شادی بوتا۔ شادی اردو لفظے، مئے وتی کرا شادی استیں، بولڑی گوشگ بیتیں یا کہ مونکی گوشگ بیتیں، یا شادو گوشگ بیتیں۔ مئے کیچ ءِ گالوارا دگہ مہروانیں گوشداروکے مئے گوما ہمراہداری کنگا ممتاز مجید، چہ کپ کپار شمری ءَ چہ ممتاز مجید تئی لک منتوار۔ نسیم دکاندار چہ ہیرونکا گوما ہمراہداری کنگا، ہمے رنگا دشت ریگے توڑ بازار ءَ چہ بانک سنگینی گوہار کوسر۔